Обладатели третьего места восходят на пьедестал. Второе место в этой весовой категории завоевал Хамиджон Муминов, Узбекистан. Ladies and gentlemen, and the winner in the weight category up to 64 kilos, man, from Tajikistan. Дамы и господа, победитель в этой весовой категории — спортсмен из Таджикистана Хушкадан Хусрамов. Дамы и господа, внимание! Звучит гимн Республики Таджикистан. Ladies and gentlemen, the national anthem of Tajikistan. سال تولد دو چند است؟ 1993. زمان استقلالیت. آفرین. حالا شرایط برای مشق در ترمیم می بدن یگان مشکلی است امروز؟ نه همه مشکلی یگان مشکلی نداریم، فقط کوشش نماییم که پرچم دولتی ما را عرصه بین‌المللی بلند خب کنیم. دو کرات چمپیون جهان شده یا؟ جام جهان. دو کرات جام جهان بودم، چمپیون جهان شدم، 5 کرات چمپیون آسیا. خب حالا که یک چیز مرا گو هر وقتی که با شرافت شما چمپیون شدن پرچم دولت را بالا کردن چه احساسات شما را هیجان گرفتن؟ اشک ریخت از چشمات یا نه؟ محترم جناب عالی، همون ورزشگری که در بالای همون پدستال میبره این را همون ورزشگر درک کرده میتونه که چقدر احساس خرسندی ما ورزشگران وقتی که پرچم دولتی و سرود ملی صدا میدهد این را فقط همون ورزشگر درک میکنه.